حڪا هڻو نه، حڪا هڻو نه. او چڻي وارو، چڻي وارو. اها ڊيلي گهڻو ڪمائيندو آهين؟ اهو 150 200 رپيا. ها روزگار ڪيئن پيو هلي؟ الله جو شڪر. ها گهڻي جو مال وٺندو آهين؟ مال معنيٰ 350 رپيا خرچو آهي. هيڏانهن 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 ڏي هيڏانهن روشني هجي. 350 رپيا خرچو آهي. ها 350 رپيا. ها يار ٽماٽا مهانگا مرچ مهانگا. ها پوء هاڻي ڇا ڪجي هاڻي عمران خان کي ڪجهه چئجي يا نه؟ بابا عمران خان جيئن آيو تباهي ڪري ڇڏي ملڪ جي. ها ٻيو تيار آهين؟ ها هاڻي اهو اڃا عمران خان هوندو ته هتي ماڻهو ئي مري ويندا هاڻي. ها پوء رکندو اٿئي يوٽيوب تي پوء ڀلي ڀلي ڪيس ويس ٿئي تو تي. ڀلي ٿئي بس تباهه ڪري ڇڏيو ڇڏيو ڇا آهي. ها ٻيو تيار آهين نه؟ دعائون دعائون دعائون. ها معنيٰ پيٽ گذر ڪرين پيو. ڇا ڪرون هاڻي اڳي هو ٽي 400 رپيا ڏهاڙي بچندي هاڻي ڪي جاني 150 تي اچي پڳا آهيون. اوهان غريبن سان ظلم ٿي ويو کنڊ مهانگي ٿي وئي پتي مهانگي ٿي وئي. هر شيء مهانگي ٿي وئي بصر پٽاٽا هر شيء. ها هينئر توهان ڪٿي بيٺا آهيو؟ هينئر ٽريفڪ موج تي بيٺا آهيون. ها ڪيڏانهن هي رستو وڃي ٿو؟ ها رستو ڪيڏانهن ٿو وڃي؟ ها اهو وڃي پيو ڊگهڙي. ها ڪنو باغو. ها هائو. اڇا پوء رستو وستو ٺهيو نه؟ رستو اهو آهي اهو ڪونه ٺهندو اهو ڪاري ڪام تي ٺهندو. ها ڪاري ڪام تي ٺهندو. هائو اهي وڏيرا هوندا نه مير پير. ها. انهن تباهيون ڪري ڇڏيون. انهن ووٽ ڇو ٿا ڏيو اوهين؟ ووٽ ائين ڏين ٿا ني اسان وارا اهي ڄٽ ماڻهو. ها پوء اوهين ايجوڪيشن ڏيو نه ڀاء سٺي ماڻهو کي چونڊيو نه. سٺي ماڻهو جيڪي چونڊندا اهو پنهنجو پيٽ ڀريندو. اها ڳالهه آهي. سٺو ماڻهو ڪوئي هن دنيا ۾ آهي ئي ڪونه.